فهمي دوك سي بون خبا في النات تعرفني ماشي بنشن constantly dreaming always believing inshallah and I'm not tarara quietest moments to the loudest cries we gather our courage and we still rise yeah we still rise. Hi my loves, welcome to you to my channel. My name is Natural Love and if you're a returning subscriber, welcome back. I appreciate each and every single one of you for being here today. Big up yourselves guys. I'm about to check out some more Phobia Isaac. This is called yo yo. Let's jump straight in. Straight in the راح تشوفك حلا دارك سمعني في دارك اليوم تشميت الدولة ونجيبها حارك راو يحكي على نفتي. The proper type, drill type beat, man. But the way his face was up in the camera at the beginning, yeah, man, this is nice. I've not reacted to a lot of Phobia Isaac, but what I'm hearing is total fire. He's got a nice energy and flow. I'm really enjoying checking out music from him. But this here, yeah, the beat is really fire. Yeah, but pull that back. Let's pull it back. راح تشوفك حلا دارك سمعني في دارك اليوم تشميت الدولة ونجيبها حارك راو يحكي على نفتي شو الريبيكا راي تفتي بندلج يخرج من الحبس وانت تبقى فوق الرمتي جايك الهربي رحلة لك جويه قهوي في قالة مدى قربي لصالة ويعطي الميكرو الهجالة برنا وجاهو قلنا دراري ما حبي يفهم المكمل ترميناطور عنده تاريخ تفهمها بلا ما نكمل يلا مافيا قادر روحك يا ابن ما ولا راح تشوف سمي خوك حراد ولا في الظلمه ولا ديبوش تعرف همي دوك سي بون خبا في النات تعرفني. I like the way he brought that up a notch. He brought it up a bit. It's like he was on a certain level and then he went up. Yeah, but there are these visuals. I don't know if they're up to some badness. Looks like some criminal activity is going on. يا ابن ما ولا راح تشوف سمي خوك حراد ولا في الظلمه ولا ديبوش تعرف همي دوك سي بون خبا في النات تعرفني ماشي بن شنات تبعني نوطل العطور نباتو في ستوك الليبات ورسم مالك حلف مبالك تبقى في التاريخ بنا تخلص الطريف تولي للطريق كي تشوف البومه دنا من داك التوالي نخليك تشالي نربط الضحك ونحنا قضية وقت في قولو كاع باللي هدر ويجيب غير صداع هو وصاحبو كيباطر الليل واحد ينبح لاخر يرجع هذاك الكلاش باش غير تعرفو سكاد الكبشة وعندو مولا مزير مني وسماحو مرفوض كي العجوزة لي شدة بولا صباح بخير وخلي غدوة بالك تجيب But yeah, guys, I was gonna say there's no English subtitles. I know I'm vibing away, but you know the vibe is still gonna vibe. I'm catching the essence of the music, do you understand? I'm catching the energy. And yeah, so far, yeah, I'm liking this a lot because I like as well the way the beat was switching up and his flow style switched up on the beat, you know? But yeah, he's got a nice energy to him still, Phobia Isaac. All right. في طير لك دوا نقول لك الصح تبلي قاطو طرواطرون طروا وش جابني دو سيب لها المصلح تولي دو بالك من البومة كينو تيبو جوي السمر ولي دو طرواطرون طروا وش جابني دو طرواطرون طروا وش جابني دو بالك من البومة كينو بالك من البومة كينو ارق الورقه اليوم نبردك يمشو جمله هاد البردين شطر ولي يديرو لاطاك طلف زربي تشوف المالديف كوبي معيسه تعرف الكود اوريجينال ونبيع الكود زير تعرفو المرق شهود ويعرف سمي ضرب النوط كي تقول الجي تبان مدهوش خايف لصغرو يولي اصل فلاتيلي وتبان برهوش كل جمله تبان حاصل خاوه تشوفني طالباني راه في الطاقه في نيويو تاكي الهربه بين يدي. Drop in the comment section what is the reference to yo-yo, what is the tune about. I'd really appreciate it. You guys are always helping me out, you know what I mean, and I appreciate you. Thank you.
تاكي لهربة بين يدي انتيريك ترجع كليويو غنك تعب ندير ما كاش مفيد في كل غنية يويو عندك معايا طول لافر لازم تخلص الدويو راوي برد يزبلهم فمو ويقولولو در قاصح ما متهيجو تتلمو نرسمكم جمال طاقة دايق دمو طايح من قلبي حد ما يجيني يقول لي خو كحلكي الفحم الراب العربي الراب اللي بينفخو قول لي كاش تسقطني نيفو واحد زوج تنين قول الرجلة خانتني وحدك ما تجي ما تضني اجيب الهريب وزيد الكيسان وزيد الروج وحمل حلو فاد المخروق بنت لو رجلة ما فيهم خير مشاني علو راك جرع صغار تبيع الكاشي لي ما يحشمش كلش ماشي تيفان دبان ويحبوك تريح كاريير زبل وجيت الساشي وجيت الساشي طروا طرون طروا وش جابني دو You know what it is as well? It's this hook. The hook is fire. This hook is fire. The flow on his hook. I love that. كاشي لي ما يحشمش كلش ماشي تيفان دبان ويحبوك تريح كاريير زبل وجيت الساشي وجيت الساشي طروا طرون طروا وش جابني دو سيب لها المصلحة تولي دو بالك من البوم هانكي نو جو السمر ولي دو تروا ترون تروا وش جابني دو تروا ترون تروا وش جابني دو بالك من البوما كينو بالك من البوما كينو مع البوما كيطيح ستار تخاف جوابي كيبطار شفناك لايف اكستار كل كافي نوتش دار هات هلاك يلا وتزيد نزيد لا لا I'm baking the mark I found the right damn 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 يخافوا هاد المهيد يروفوا سيبو Guys, that was Phobia Isaac. That was Yo-Yo. Really enjoyed that. I really like his energy and I like this beat a lot. This feels very, very hype. It was a hype type of beat. Obviously, I don't know what the tune was about. I appreciate you guys letting me know. But yeah, the energy on this was nice. Visuals was nice as well. Guys, like the video for me. Subscribe for more real reactions. And remember to say bless and fabulous. Thanks for watching. Bye. Steering clear of negative situations and persuasions, chasing positive sensations.